شمئے ذمہ داری ایں۔ اے اسپتال، گوادر اسپتال ءَ بچار۔ امل وت علاج کائیں اسپتال ءَ؟ امل کدی دیتا سول اسپتال ءَ شما؟ اے مئے مرگ ءِ موت ءِ واسطہ اسپتال بنائیتگ ات۔ 70 لکھ ءِ، 70 لکھ ءِ گیٹ، سول اسپتال ءِ گیٹ، 70 لکھ ءِ بنائیتگ۔ چکتگ؟ 70 لکھ ءِ گیٹ سول اسپتال ءِ دیما۔ چکتگ؟ گوشتگی مردم، گوادر ءِ مردم، اے چیا بنائیتگ؟ گوادر ءِ مردم گیٹ ءَ گندے کلگ رو۔ گیٹ ءَ گندے کپ رو۔ گیٹ ءَ گندے پشاک رو۔ 70 لکھ ءِ گیٹ ءِ توکا پیناڈول نے۔ توکا سرنج نے۔ توکا پاد پٹی نے۔ توکا آکسیجن نے۔ 70 لکھ ءِ گیٹ ءِ۔ ما درم گوادر ءِ مردم گیٹ لوٹے، دوائی لوٹے؟ ما گیٹ لوٹے یا ڈاکٹر لوٹے؟ اے 40 سال ءِ ظالمیں ٹولا نی لوگ لوگ ءَ چکر لگائے۔ لوگ لوگ ءَ چکر لگائے مکار۔ اے دھوکہ باز، اے قوم فروش، اے قوم دشمن، اے گوادر دشمن۔ لوگ لوگ چکر لگایا کہ گوادر ءِ مردماں نی من ءَ ووٹ بدے، 40 سال ما نہ کتا، 40 سال ما دروگ بستا، 40 سال ما پراڈی کتا، 40 سال ما کاری کتا، نی تو من ءَ ووٹ دا۔ من گوادر ءَ پشنبے روچ ءَ شمئے لوگ ءَ بینک کئے، چارشنبے ءَ شیر کئے، سہ شنبے ءَ من آپ را دئے۔ اور شما بھی بھروسہ کنے کہ 40 سال دروگ بستے، نی بلکہ دروگ بندگ ءَ، بلکہ پشنبے ءَ بینک کئے، بلکہ چارشنبے ءَ شیر کئے، بلکہ سہ شنبے ءَ سپائے آپ کئے۔ انی تو بگوشے، وہ ہاں، امل، ہاں، اس طرح گندے شما۔ شر باندا کارا نے۔ کاپی قلم دستائے نے۔ تو وہ چوکا نوکری بتائے۔ شی فلانی، یکے نام، اجی نام کئے شی فلانی، پتے نام فلانی، پیرو کے نام فلانی، یکے۔ پر کا رجسٹر پر مردم نوکری دے۔ 5 سال گوزی نوکری۔ پدا چیزی من اختیار کے نہ بیتا۔ ایکڑ قبضہ کنگا ترا اختیار ءَ، دزی ءَ ترا اختیار ءَ، کمیشن واری ءَ ترا اختیار ءَ، قدوس بزنجو ءِ سر جہاز ءَ سوار چکر ءَ ترا اختیار ءَ، آئی سر تیل ماکنو سر رندوک تو ترا اختیار ءَ، پہ نوکری نوجوان نوکری دیگ ءَ ترا اختیار نے۔ شمئے دوئیں نیا آباد ءِ وارڈ ءَ، اے دوئیں وارڈ، اے دوئیں وارڈ ءِ غیرت مندیں نوجوان و برات و گوار، اشاں انچیں شکستے بدے دوئیں وارڈ ءَ، انچیں شکستے بدے، تاکہ یاد بکنے کہ مارا قوم ءَ بیر گتا۔ مارا بیر گتا قوم ءَ۔ مئے بیر ءِ روچ، ہمے اوٹ ءِ روچ، 29 تاریخ بیر ءِ گی۔ چتو بیر ما نگرے، مارا چے داتا اشاں؟ مارا ذلیل کتا اشاں۔ پدا گوشاں، مئے آ گپا مارا کلو را دے گیا، مارا چے گوشگا کہ ہمے کدا جلسہ کنے بکنے، ہمے کدا جلوس کنے بکنے، ہمے کدا لوگ مردم ملاقات کنے بکنے۔ ما ووٹ شپا بچا چے کنے، تو چے کنے؟ تہجد وانے؟ چے نہ تہجد وانے؟ اللہ کرا مصلی پس کنے، اللہ کرا دعا کنے، شی اللہ۔ تو فریاد کنے گریوے یکے پادا اوشتے، اللہ کرا مدد لوٹے، شی اللہ۔ بریف کیسا پس کنے۔ پیسہ دے۔ او شمارا سچین ما یک تجویزے دیاں کہ ووٹ پکرگا، ووٹ گر آکایا ووٹا، ووٹے لکھ روپی شان چے گرگی چکدا؟ شما بگوشے ووٹے لکھ روپی چکدا؟ ووٹے پچا گپا گوشدارے۔ 40 سالے، 40 سالے مارا لوٹگا۔ اے نا دولت اشا بنائینتا، مئے دوائی بہا کتگاں، مئے ڈیسک اسکول بہا کتگاں، مئے ٹانٹ بہا کتگاں، نیو ٹاؤن پلاٹ بہا کتگاں، زر بنائینتگے۔ پیسہ آئینی کوڈال پیسہ نیا، پیچا نہ جتگے۔ پیسہ مارا شانی زیرگیا، اوٹ خرگوش کر رہی ہے۔ پیسے چیوشا پدا کائے گئے چیوشا، تو دروگ مبندے، 40 سال وہ دروگ بندے۔ بڑا چیوشے ہم سے پکا کا ووٹ دے، تو منا دھوکہ مت دے، وہ پورا جنید بغدادی دھوکہ کاؤ منا دے۔ دھوکہ بازا دھوکہ بدے، مکارا مکاری کن، جال بازی گوما جال بازی کن۔ اشانی پیسہ یاں بزیرے ووٹ مدے۔ پیسہ یاں بزیرے ووٹ مدے۔ پیسہ اشانی نیا، پیسہ اشانی نیا۔ اگر یکی لوگا 10 ووٹاں 10 لکھ گرے، 20 20 لکھ گرے۔ اگر شوقین گاڑی ءَ سوار ہے، وہ عمل گاڑی ءَ منا بدے، ووٹا ترا دے۔ وہ گاڑی ءَ چہ بھی زوار کرے۔ پدا آخر ءَ کہ پیسہ کٹنتے، وہ عمل مکی مسجد کے رہتی لوگی سے منا بدے، ترا ووٹا دے۔ کعبہ فیکٹری ءَ مارا دے، ترا ووٹ دے۔ کراچی ءَ تئی مال ءَ مارا دے، ووٹ دے۔ کلمتی کمپلیکس عمان ءَ، آئی ءَ دے، 100 ووٹ ترا مدے۔ تاکہ سجیں بیر مارا 29 تاریخ ءَ حساب کتاب برابر کنگی۔ ووٹ خرگوش کے۔ ووٹ کئیے؟ سجینے بزیرے۔ پرچا دزی کئی جائز نہیں، دزی ہمائی جائز نہیں، آ مال آئی وتی ہے۔ آئی دزی جائز نہیں۔ اشانی مال وت ڈکیتی کہ مئے لوگ ڈکیتی کتگے بنائیتگے۔ مئے ملک ڈکیتی کتگے بنائیتگے۔ مئے ملک تباہ کتگے مال بنائیتگے۔ مئے ملک خوار کتگے مال بنائیتگے۔ گڑا اشانی مال، مالا ہمے پیما بزیر۔ ہمے کیڑی انگلی گوما بزیر۔ انچو ورا دنتے، انچو وتی شکما گاڑ والا دا نذیرو۔ نشتہ نا دا گیٹ دپا۔ آئی ءَ را پیسہ دے، جا کہ 5 5 روپے بھی دیے۔ پیسے کلا کا نذیرو، 5 5 کلدار دے غریبانی سرا، اے ونڈ کا۔ 29 تاریخ ءَ ای کمیں مکار۔ آئی ءَ چہ شاری کمیں لوگ لوگ۔ ہر غریبے، ہر کماشے۔ اشانا شری سرا حساب و کتاب کنگی۔ نہ، نہ، چکا؟ چیک سرا بھی بھروسہ مکنے، جعلی چیک دے۔